قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. وقال النبي صلى الله عليه وسلم: من آتاه الله مالا فلم يؤد زكاته مثل له ماله يوم القيامة شجاعا أقرع له زبيبتان يطوقه يوم القيامة، ثم يأخذ بلحزمتيه، يعني بشدقيه، ثم يقول: أنا مالك، أنا كنزك. ثم تلا: لا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خير لهم، بل هو شر لهم، سيطوقون ما بخلوا به يوم القيامة، ولله ميراث السماوات والأرض، والله بما تعملون خبير. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا و شمارا اے رمضان شریف ءِ اولی بابرکتیں جمعہ ءَ ادا آورت و جمع فرمائینت۔ دعا بکنیت کہ رب کائنات منا سمجھائینگ ءِ، مارا شمارا سمجھگ و عمل ءِ توفیق نصیب بفرمائینات۔ عزیزان گرامی، الحمدللہ مروچی رمضان مبارک ءِ دومی روچ انت اور ادے مئے پاکستان ءِ رویت ہلال، آخر آنی بھی قصور نہیں، پوری دنیا ءِ توکا ظاہر پاکستان ءِ کونا کونا گوشن کہ مارا شواہد برسی، گواہی برسی، جو شریعت ءِ قانون ہے۔ تو مخلوق اگر گواہی آئی کرا است کہ بھی گواہی سر کننت، لیٹ گواہی سر کننت، ظاہر ہے کہ آنی ہم قصور نہیں۔ تو بازیں مردمانی اے سالا روچگ خراب بوتگ انت، بازیں یا نزانتا روچا پہ 10 بجہ، 11 بجہ صحیح بوتگ انت۔ تو بہرحال نزانتکاری ءَ چش کہ بی گڑا مردم ءِ سرا صرف یک روچے قضا کیت، بلے تو پدا سجے روچ مور بی۔ مثلاً صبح پاد کے ناشتہ کو، تی روچ پروشت، بلے پدا سجے روچ مور۔ ہمیشہ یاد بدارت کہ رمضان ءِ عزت ایں، وقتی کہ تو کجام وجہ تی روچک پروشت پدا مور گڑا۔ اے رمضان ءِ وتی شان ایں، آئی احترام ایں، عزت ایں کہ آئی عزت ءَ بدار۔ تشبہ بالصوم گڑا بکن۔ یکی غلطی ءَ چی تی روچک پروشت، دومی پدا تو نندے و انگا ورے، گڑا ای سخت خراب انت، ای شر چیزی نہیں۔ ہاں، اگر یک مردم آلریڈی بیمار، روچک نہیں، یا کہ آئی شرعی تقاضا ہستنت، نو آ بوارتیں، بلے مردمانی دیم موا۔ وتی وڑا بوارت، وتی تنہائی ءَ بوارت۔ لیکن آئی کہ دل ءَ نہ منت تو وت روچک پروش نزانتکاری، گڑا آ باید احتیاط بکنت۔ و باقی مروچی منی موضوع زکات متعلقہ انت، لیکن پدا بھی رمضان المبارک ءِ کمکی یک چمشانکی چی پد انشاءاللہ من وتی موضوع شروع کئی۔ تو بہرحال کہ رمضان المبارک ءِ بابرکتی ماہا بایدے کہ ما شما گوں مزنیں توجہی گوں ایشی بگوازینیں۔ یک مزنیں احترامے، یک مزنیں طلبے گوما، یک چاہتے گوما، یک مزنیں یعنی کہ یک محبتے گوما بایدے من تو اے ماہ بگوازین۔ یعنی اے وڑ مبی کہ من تو بے فکر ہاں۔ پیشا ہرچ وڑا غیبت کتا، ہرچ وڑا دگرے خلاف گپ جتا، چگلی کتا، ہرچی کتا، نو انگا ہما رول داشتا۔ پیسرا بد نظری کتا، انگا ہما رول داشتا۔ کم از کم مردم یکے ماہ وتارا یک شریں وڑیا بگوازینی۔ تو اللہ پاک قرآن توکا فرمائنگا ہے، او ایمان والا، شمے سرا ما روچک فرض کتگا، چہ شما ساری بھی امتانی سرا روچک فرض بوتگا، اے ہمیں واسطہ تاکہ شمے توکا تقوی بیت۔ تو مروچی باندا ما روچک داریں، مردم روچک داراں، بلے تقوی مارا نیت۔ تقوی مارا چی دور انت۔ وجہ چی انت؟ وجہ ایشی کہ ما ہما چیزے توکا یعنی مبتلا وتارا نہ کنیں، ہما چیزارا ما اہمیت نہ دیں، ہما چیزے توکا ما وتارا یعنی کہ دور نہ دیں۔ ایشی آسان مثال شمارا دئی۔ مثلاً ساریا سورا چی ساری مردین آدم، جنین آدم کس فکرمند نہ بوتا، بلے سورا چی بعد پدا دنیا آرا گوشی کہ ساریا تو شپ دست بوتگے، ساریا تو لوگا توجہ نہ داتا، ساریا تو مطلب اشی کہ لوگا نیتکگے، ساریا تو خالی دست اتکگے لوگا، بلے نو تو جنے گتا، نو اشرا توجہ بدے، نو شپ دست مبو۔ نو لوگا بیا شپا پہ ٹیم، خالی دست میا، وتی لوگیا را ٹیم بدے، اشی گوما وتی اظہار محبت، وتی زندگی یعنی تبدیل بکن۔ نو چیا نو تو ذمہ دار بوتے، نو تی سور بوتا، نکاح بوتا۔ ہمیں پیما ما جنینا را بھی آئیے مطلب مردم سمجھائے نا کہ ساریا تو نشتگینی بوتگے، نو تو سور کتا، نو تو ذمہ دار ہے۔ باز سمجھانی گوشی نو تو چک مات ہے۔ حتیٰ کہ مردینا را بھی گوشت تو نو چک مات ہے، مطلب شی تو نو ذمہ دار ہے۔ تو رمضان ماہ در اصلا درس مسلمانانا چک مات کنت۔ مسلمانانی توکا یک ذمہ داری کاریت، یک انچیں ذمہ داری جو آ ذمہ داری بلائیں ذمہ داری بہ بیت، یعنی ترا دھیان بہ بیت کہ منی ربا منارا ورگ و چرگا چی داشتا، تو آخر ایشی توکا ضرور حکمتی ما، من پرچا گڑا ایشی چی بڈ کر وتی ربا را راضی مکئی۔ ایشی چی بڈ کر من وتی ربا را وتی مطلب شی درس ترتیباں چی راضی مکئی۔ تو لہذا تئی سرا یک بلائیں ذمہ داری کیت۔ تو منی عزیزاں، قرآن پدا نزول ماہ رمضان انت۔ اللہ قرآن توکا فرمائنگا کہ قرآن من رمضان نازل کتا۔ شہر رمضان الذي انزل فيه القرآن۔ تو بایدیں قرآن گوما مردمی ماہ توجہ بدنت، تلاوت قرآن گوما محبت بکنت۔ اے شپاں ہر جاگہ کہ ختم قرآن بیت، الحمدللہ میرا مسجد ختم قرآن چلگا، ہمیں گوارزت حافظ ہاشم وانینگا ہیں۔ تو ہمیں واسطہ میں اطلاع دیگا ہوں کہ اے شوق شمارا بھی بیت۔ اے مچار کہ گھنٹہ ہی لگی۔ میں مستریں مشکل ہمیشہ کہ ما گھنٹہ چاراں۔ دنیائی لحاظا میں ہمینچو گھنٹہ رو، بعض مردم عادتی رو صوبہ بازارا، بری سنگتی دکان ہے، بری ادا، بری ادا، تاکہ بری کجا ٹائم لوگا کہ آر ہچ سود نہیں کہ چیچو گھنٹہ شت۔ لیکن ادا مردم فکر مند انت۔ ادا مردم آرا مطلب اشی کہ خیال بیتے کہ بس یہ گھنٹہ ہی لگی دیر بھی۔ تو یعنی اگر دیر بھی تو زن کجا ہے؟ اگر دیر بھی تو کئی دیما ہے؟ اگر دیر بھی تو کئی را گوش دارگا ہے؟ اگر دیر بھی تو کئی کلام آتا ترا تئی گوشا کپگا انت؟ اے درست سمجھگے گپ انت۔ تو بہرحال وتی رمضان توکا مردم باید نوافلاں گیش بکنت، وتی نفلانی زیادہ اہتمام، سنت وتی جاگہ، فرض وتی جاگہ، آوا اعلی و ایرن نفلانی تک اہتمام بکنت۔ ساری تہجد نہ وانتا، نو آسان ہے، سحور ہر کا پاد کیت، سحور پاد کا تہجد بھی بوان گو، چلتے چلتے تی اللہ نصیب کو تی عادت بنیت۔ تو ہمیں پیما بایدیں کہ انسان رمضان توکا وتارا تبدیل بکن، ورنہ اللہ قرآن توکا فرمائنی، من اللہ قوما را مردما را تبدیل نہ کن جب تک آ وتی تبدیل کنگ ءِ کوشش مکنت۔ تک کہ تو وتارا تبدیل کنگ ءِ واسطہ پیش مکنے اللہ ءِ کرا، اللہ بھی ترا تبدیل نہ کنت۔ لہذا اشکیں سرسری رسمی رمضانی مہ بی اور رمضان ءِ توکا وتی اہتمام بکنت۔ بہرحال بعض مردم یک مسئلہ سک جستا انت کہ رمضان شریف ءَ مطلب مردم شپا وتی لوگا شت کن نہ کن، تو اللہ قرآن ءِ توکا فرمائنتا، اللہ قرآن ءِ توکا حکم دیگا ایں، چیزا فرمائنگا ایں کہ ہچ مشکل نہ شمے واسطہ رمضان ءِ ماہا شپا وتی لوگیانی کرا روگ۔ ہچ شمے واسطہ مشکل نہیں۔ اللہ شمارا اجازت داتا۔ احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن۔ اللہ اجازت داتا، لیکن روچا انتہائی، انتہائی یعنی کہ وتی نگہداشت کنگی انت۔ روچا بالکل ای فکر و خیال تک مردم دماغا میاری کہ ما دروازگا بند کی کم واپسی ضرورت چیز ترا۔ تو ای پدا مردمارا غلطی مطلب اشیں روچگ ءِ پرشگا تک بارت و سر کنت۔ اور یاد بدار رمضان روچگ داشت و پروشت، اللہ انچو ناراض بی، آئی سزا مقرر انت۔ 60 روچ ترا پے در پے لگاتار روچگ دارگی انت۔ 60 روچ یا 60 مسکین ترارا نان وارینگی صبح بیگا۔ نو تئی گوں آ گوں تو بزاں اللہ ترا معاف کو۔ و پدا ما روچ قضا دارگی انت۔ تو یعنی چچکیں بلائیں سزائی، روچگ داشت و پروش سکیں خطرناکیں سزائی۔ لہذا رمضان ءِ گوما ہچ مسکرہ بازی، ہچ یعنی بے احتیاطی کنگی نہیں۔ بعض مردم وضو کنت، مثلاً عام طور پر غرغرہ کن، دپا برز کن، رمضان ءَ دپے برز کنگی بھی اجازت نیست۔ رمضان ءَ بالکل ضرورت نہیں ترا غرغرہ کنگے۔ دا آپ دپا کن بس، آپ مطلب اشی گل گل کر ریچ۔ ضرورت نہیں کہ تو غرغرہ بکنے۔ حتیٰ کہ یک مردم اگر جنب بو، مثلاً روچا وقت احتلام بو، یا کہ آئی غسل کو وتی، مطلب اشی کہ بانگا چی پد، پدا بھی آ غرغرہ مکن۔ غسل والا تک غرغرہ مکنت۔ بس آپ دپا کن گل گل کر ریچ۔ پونزا تک یعنی سکا آپ مان مکن۔ استنشاق سکا مکن۔ بس تریں لنکو کی پونزے توکا چکریں۔ چیا استنشاق ترا اگر آپ شو بستی گڑا روچک پروشت۔ کفارہ نہ، بلے قضا ضرور کیت۔ تو رمضان قضا پرچہ بے مردم سرا؟ تو ای چیزانی احتیاط سکانی سک لازم انت۔ وتارا مردم رمضان یعنی احتیاط بکنت۔ خاص کر ای چیزاں ہم خیال بکن کہ ہر وقت بانگا چہ یک دو منٹ ساری وتارا فارغ کن، بالکل ریڈی کن وتارا۔ اور مغربا ہم ٹیم بے خیالداری بکن، ای نہیں کہ یک مسکرا اودا اللہ اکبر کو تو ادا ورگا ٹیم تنگا ہستے نہ کنت ای چیزاں۔ حتیٰ کہ اگر یک مسجد چی بانگ بو، بلکہ آ 5 منٹ ساری بانگ دیگا ایں۔ وتی دماغ ءِ توکا ٹیم با حاضر بکن ہر وقت کہ مرچی چہ ٹیم بی، باندا چہ ٹیم بی، وہ آسان انت۔ ای دور ءِ توکا، ای ٹیکنالوجی دور ءِ توکا، وہ سک آسان ہے کہ مردم بزان کہ من ٹیم پورے انت۔ تو لہذا اشی توکا رمضان ءِ گوما ہچ وڑا مردم یعنی کہ انگو آنگو مکن کہ سکیں مطلب اشی کہ نازرکیں ماہی۔ اور یاد بدار، ای ماہ تی گناہ معاف بھی کنت اور ای ماہ مردمارا جہنم بھی بارتو۔ ای گپا یاد بدار۔ ای ماہ گوما یعنی انگو آنگو نہ بیت۔ تو بہرحال منی موضوع چونکہ زکوٰۃ ہے گے، تو انشاءاللہ ہر جمعہ مختلف موضوع بھی، رمضان بارہ بھی چیزی گپ ضرور بیت، لیکن اشی کہ مروچی موضوع منی زکوٰۃ انت۔ اللہ کہ گپ سمجھا بیاہتا، ما شما عمل بکناتے و ما شما بسمجھاتے۔ تو بہرحال کہ انچو کہ روچک فرض انت، ہمیں وڑا زکوٰۃ بھی فرض انت۔ لہذا زکوٰۃ فرض انت، روچگ فرض انت، نماز فرض انت، حج فرض انت، لیکن یعنی کہ زکوٰۃ و حج ہما مردم واسطہ فرض انت کہ آنا اللہ گنجائش داتا، غریب واسطہ نہیں انت ایش۔ غریب واسطہ فرض نہیں انت۔ ہاں، اگر غریب حج کن، بس گڑا یا جدا بو، باندر روچ چاہے سیر بی بی، پدا حج پر نہیں۔ ای سہولت اللہ پاک داتا۔ تو زکوٰۃ متعلقہ بسمجھتی چیزا کہ اللہ یک نظام جوڑ کتا۔ ای نظام اگر گندے بچلیت تو بچار گوں پوریں غربت ختم بیت۔ ای چونیا مطلب اشے کہ مدینہ والانی غربت ختم بو، مسلمانانی غربت ختم بو۔ چونیا ختم بو؟ ہمیں زکوٰۃ ختم کت، صدقات ختم کت، خیرات ختم کت۔ چیا کہ وقتی کہ تئی توکا ہما فکر بیت تو قوما را وت چست کنے، تو قوما را وت ترقی دیے۔ لیکن اے چیز کہ نہ باں، گڑا صاف ظاہر ایں، امیر امیر تر بی روچ بہ روچ، غریب روچ بہ روچ غریب تر بی۔ تو ایشی چی، چی بی؟ توازن نہ بی۔ ہر چیز توکا توازن نہ بی، آ چیز جامبلیت، گڑبڑ بیت، جنگ و مڑ بی، فساد بی، خون ریزی بیت۔ اے اصولی گپ ات۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگائیں، انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم۔ اللہ پاک وقتی کہ زکات را فرض کت تو رب کائنات فرمائیں، زکات و من فرض کتا۔ اللہ رسول تشریح بیان فرمائیں کہ زکات 2.5% شمے سرا فرض انت، یعنی لکھ سرا 2 روپی 8 آنا شمے سرا، لکھ سرا 2500 شمے سرا فرض انت۔ 100 ءِ توکا 2 روپی 8 آنا، لکھ ءِ توکا 2500، یعنی ہر 40 سرا 1 کلداری، یعنی 41 تئی سرا فرض انت۔ تو 41 زکات آرا شریعت تا فرض کت۔ سک آسان انت۔ مردم وتی زکات بکشی، ای دور کہ تعلیم دور انت۔ تو وتی زراں کیلکولیٹر سرا بلک، پدا تقسیم نشانہ بجن او پدا 40 بلک۔ بس تئی زکات وت در کیت۔ ٹرائی واسطہ تو لکھ بلک، تقسیم 40 کن، بچہ 2500 کیت۔ تو 100 بلک، تقسیم 40 کن، بچہ 2 روپیہ 8 آنا پیش داری۔ تو زکات یک نصابی داریت، 52 تولہ و نیم چاندی آئی نصاب انت، اور سہرے توکا 7.5 تولہ انت۔ یک مردمی آرا کہ 52 تولہ و نیم چاندی کہ انو مارکیٹ ءَ تازہ تازہ ما جست کتا کراچی ءَ 1,20,000، یک دکان 1,22,000 گوشگائیں، یعنی 1,22,000 اگر یک مردمی آرا بو اور ای زرانا سال پورا بوت، ترارا انچو زر رس، تئی سرا زکات کشگ فرض انت۔ نو ظاہر ہے کہ لکھ کے زکات کہ 2500 ہاں، نو تئی زر ہمینچو کن تو ہمینچو زکات کشے۔ یاد بدار، زکات آرا وتی سرا بوجھ سمجھگ یا زکات انکار کنگ کفر یا مردم کافر بیت۔ لہذا ای غلطی نہ کنے۔ اللہ پاک فرمانی، وقتی قارون آرا گوشگ بو تو زکات بکش، مال وتی بدے، اللہ را خرچ کن، گوشتی ما وتی ہنرا چی کمائنتگا، ما وتی فنا چی کمائنتگا، یعنی من اللہ توبہ نعوذ باللہ نداتگا۔ تو اللہ پاک چی کت؟ قارون آرا گوں خزانہ زمین توکا ایر برت۔ اللہ پاک قرآن توکا فرمائنیت، سورۃ القلم توکا ملک یمن قصہ انت۔ وقتی کہ آنی پتا ہر سال وتی عشر کشے باغے، 11 کشتن، چکاں گو ای پت بے عقلی بوتا۔ بروانے محلہ وتی سجیں فروٹ وغیرہ ہرچی کہ میوہ نظارن نتش، تاکہ غریب میان پارنجی مگراں، مارا میان زکات ما لوٹاں۔ تو اللہ پاک قرآن توکا فرمائنی، وقتی کہ اودا سر بوتن، یہ حیران بوتن کہ ما راہ گار کتا، یکے گو راہ گار نہ کتا، اللہ ما اور شمارا تباہ کتا۔ یہ پوری باغ اللہ پاک فرمانی منی عذاب توکا اشانی سر بوگ ساری من باغ را تباہ کت۔ تو اللہ را باغ تباہ کنگ واسطہ ٹیم نہ لگت۔ ادا چی دراگاں اودا اللہ باغ تباہ کت۔ اے تک سر بوتاں باغ تباہ ات۔ یقین بکن کروڑ پتی مردم، انو ترکے توکا یک روچی یکی گپا مردم چمانی ارس رچاں۔ کمپنیانی مالک، بلائیں تاجر، زلزلہ توکا تباہ بوتا، نو کلداری نیست کہ ہما کلدار چائے بیگی بوا۔ تو انسان آرا ختم بوگے واسطہ ٹیم نہ لگیت۔ انو پاکستان، انو چند روچ ساری زلزلہ بوتا، یکے گوشی ہمیں ہوٹل ءَ کلمہ ورد کنان مخلوق درت کن، ہوٹل والے زر نہ داتا، ورد کنان بوتا تو شتنت۔ سمجھتے نا؟ یعنی زلزلہ بو شگری گیت تو بغیر زر ہوٹل والے زر بھی نہ داتا شتنت۔ تو گوشگے مقصد اشیں کہ اللہ بلوٹی ترا کنگلا بکا، بالکل اللہ را ٹیم نہ لگیت۔ تو اللہ پاک کہ تئی سرا زکات فرض کتا، ای زکات را وتی سرا حقی و فرضی و ضروری چیزی بسمجھ کہ اللہ پاک و فرمائنگا انت، واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ۔ اللہ وت ترا حکم دیگا انت۔ تو اللہ پاک پدا زکات ہما مردمان ایر کتا، کیرا آخر تو زکاتن دیے؟ زکات و ترا من فرض کتا، دیش کیرا؟ تو یعنی زکات دیگ واسطہ جو مصرف قرآن بیان کو سورہ توبہ توکا، آئی سمجھگ ضروری انت۔ تو اللہ پاک فرمائنیت، انما الصدقات للفقراء، ای جو صدقات انت، زکات انت، ای فقیرانی واسطہ انت، والمساکین، مسکینانی واسطہ انت۔ فقیر و مسکین ہما انت کہ آرا یعنی نیست، تو زانے کہ درتہ پچی پا شپادی، تو زانے کہ اشرا نیست ہچ، تو ای حالت واقف ہے یا تو زانے کہ اشرا نیست۔ تو اشیارا ای دوئینانا، یعنی دوئیں ای مصرف انگو زکات ہے۔ والعاملین علیہا، ہرکا رو زکات جمع کنگا، حکومت وقت کسارا ای ذمہ داری دنت تو برو زکات جمع کن، برو یعنی مردمانی زکات ہم بگر بیا۔ تو اشرا بھی زکات توکا چی اللہ پاک فرمانی، آئی اجرتا بدے، ای بھی زکات توکا اشرا بھی دیگ جائز ہے۔ چیا کہ حکومت باری چچو چچو مردم را دا۔ نو حکومت ظاہر ہے کہ پلامی زکات کاینت ادا جمع با حکومت کرا، نو تنخواہ دیگ واسطہ ہمیں مردمانا ای زکات زرا چی تنخواہ دیگ اللہ جائز قرار دات۔ والمؤلفۃ قلوبہم، ہما غیر مسلم کہ آرا تو کہ زر دیے، آرا تو مالی دیے، آ اسلام قبول کنت۔ مؤلفۃ القلوب، یعنی ہما جو آنی تالیف قلوب مقصود ببیت، تو آرا بھی زکات مدہ چی دیگ جائز انت۔ نو پدا ای گپے سرا کہ نو ای شروع مطلب اشے کہ مؤلفۃ القلوب یا قیامت تک، تو بہرحال یک زمانے یا حضرت عمر فرمائے نو اسلام ترقی کتا، نو اسلام را کوئی خطرہ نیست، نو اسلام قوت توکا انت، لہذا کسی مسلمان بھی آ غریبی مارا زکات دیاں۔ بلے ای نہیں کہ نو ما کسارا نو ما مطلب اشے کہ چو تالیفاً نہ دیاں۔ حضرت عمر فرمائیں، چیا کہ آ دورا ضرورت ات کہ ہمیشانا بدے و بلی کانت اسلام توکا داخل بر۔ نو الحمدللہ اسلام بول بالا انت۔ نو ہمارا ما زکات دییں جو مسلمان و بیت اور آرا نو ما زکات دییں۔ نو میں حالت تا بچار، ذگری نوجوانی مسلمان و بیت اور آ در پہ در بیت، آرا لوگے مردم چہ لوگا کشاں۔ من تو زاناں ای مسلمان بو، سر زکات دیگ جائز انت، ای غریبی، لیکن ای 50 لوگ بزگ گولیت، 50 مسیت گولیت، 50 مطلب اشے کہ مردمانی کرا آرا ببرے، آرا مطلب اشے کہ ای وڑی مدد تی مرچی مسلمان ندن کہ آ سور کت بکن، وتی واسطہ یک چھتی کت بکن، یک لوگی، یک ٹھکانے کت بکن۔ چیا مسلماناں زکات کشگارا وتی سرا مطلب اشے کہ آ وڑیں چیزے نہ سمجھے جو حقیقت لوٹیت۔ یقین بکن، مروچی سیرے سیرے مردم کہ آنی بلائیں بلائیں رقم زکات درکان، بالکل آ یعنی وتی پوری زکات نہ کشنت۔ اور زکات آرا اگر کشن بیت تو نزانے چون اشی زکات کجا شو پہ کے شو، یعنی کسی کاری ہم شر نبی شانی چی۔ چیا معمولی زکاتی کشنت، 20,000، 25,000، بلائیں کروڑ پتی کشی، دلا گنے من زکات کشت۔ یک رندی یک بلائیں سیٹھ یا غریبان گوشتا بیا من زکات دی، 50 50 کلداری داتگا، 50 50۔ نو غریب کجام کار شر بی؟ پر تی 50 آئی کجام مطلب کار شر بی؟ تو اللہ پاک فرمائنگے مؤلفۃ القلوب آنا بدیت۔ وفی الرقاب، اور غلامانی آزاد کنگے توکا زکات خرچ کنت۔ غلام آزاد کنگے توکا۔ نو الحمدللہ اے سلسلہ ختم بوت۔ مسلمان انچو زکات کشتاں وتی کہ اے سلسلہ بالکل سرے چہ ختم بوت۔ ہر یکیا وتی غلام آزاد کتا، مولد آزاد کتا، ہر یکیا زکات تروا انچو ثواب واسطہ اے سلسلہ جن چہ بنا چی بالکل ختم کت۔ اور اللہ پاک فرمانی، والغارمین وفی سبیل اللہ وابن السبیل۔ اور آ مردم کہ وامدار انت، یک مردمی قرضانی چیرا ڈبتا، وامدار انت، وامدار آرا زکات بدیت، تاکہ آ وتی وام بوجا چی دریت، تاکہ آ وتی وام مصیبت چی آزاد ببیت، اشرا زکات بدیت کہ زکات مصرف انت۔ اور ہمیں پیما اللہ راہ، چاہے یکی گوشی مری مدرسہ یا وانگا، آرا زکات دیے جائزی۔ یکی گوشی مری جہادا، تو آرا زکات زراں چی را دیے جائزی۔ یکی گوشی مری تبلیغا سال یہ جنگا، چلہ و چار ماہ یہ جنگا، تو آرا زکات زرا را دیے جائزی۔ یک مردمی گوشی مری حجا، تو آرا زر دات حجے، تملیک تو دا آرا، نو آ شو حجا، آئی حج جائزی۔ یکی گوشی مری عمرہ یا، تو آرا زکات زراں چی تملیک دات، بس آئی عمرہ جائز انت۔ یاد بدار، زکات توکا تملیک شرط انت، بغیر تملیک کدی زکات ادا نہ بیت۔ تملیک مطلب اش انت تو آرا زر دیے، شرط ہچ جت نہ کنے۔ زر تو دیے، آئی زرانی مالک جوڑ بیت۔ اے نہ کہ زراں بلے پلان جاگہ خرچش بکن۔ اے زراں بلے اے زراں من ترا زکات دیگا ہوں، بلے برو مسیتی ببند۔ یعنی تو آرا تملیک نہ دات، تو آئی آرا حکومتی نہ دات اے زرانی سرا۔ آرا بگوئی تی زراں تو چی کنے؟ اگر حجی ء روے، تی دل مانے مسجدی بندے، مثلاً زر من ترا داتگ انت، تو آ مردم ہرچی چاہے بکن زراں وتی۔ اے نہیں کہ تو یکے را زر دیے و پدا کار بندے، ادا بھی زر ادا نہ بیت۔ حتیٰ کہ یک مردمی مثلاً چاول ایرات کنگے زر سرا، زکات تروا، لیکن آ مردمانا چاول دن کہ ہمیدا بورت، برگ من شمارا نیلی، ای بھی زکات ادا نہ بی۔ چہ تملیک نہیں۔ تملیک ہمیشی تو آرا بدے، ہمیدا وا شر لوگا با شر۔ تملیک ہمیش را گوشن۔ تملیک ہمیشی کہ یعنی آرا تو دا تو ہمائی بوت۔ تو تملیک توکا تو زر کسی را جہاد واسطہ دیے، مدرسہ روگا دیے، تبلیغ روگا دیے، ای درو یعنی کہ ای بھی زکات مت دنگو۔ اور ہمی پیما وابن السبیل، مسافر، وتی ملکا سیریں مردمی، ادا سفر آئیں، زر ختم بوتگاں، زر لوٹائیں بھی نہ کن، وڑ طریقہ نہیں، نو اشرا زکات بھی دیے، زکات ادا بیت۔ زکات ادا بی چیا کہ اینو مسافری۔ تو یعنی شریعت تا تو صرف بچار چچو خیالداری کتا، چچو سجیں مردمانی خیالداری کنگا انت۔ تو مروچی باندا یک روچی منا یک مردمی سر انچیں بدیت کہ گپ نبی، سمجھتے نا؟ دبئی نشتہ ہمیں دے گی، ہستی ہمیں دے گی، ہمیں میں ملک ہے، ہمیں گرے گی۔ نو زن تنخواہ کم 3-4 ہزار درہم ہیں، کم کہ چو زن مغرور ٹیپ ہیں۔ گڑا من گو کہ تو مطلب شے مستحق کیا را؟ ادا پاکستان توکا وتی ملکا مستحق کیا؟ شی ای دورا مستحق کو جن گوشی۔ یقین بکن، ای دورا مستحق کو جن گوشی۔ یعنی کہ تو اگر ورگا چار ٹکا تر ہستی، ای سجی دنیا غریب تر نظر نہیں آیت۔ خدا قسم انچی غریب ہستے کہ آرا سحور پہ ورگا نیست۔ واللہ انچیں غریب ہستیں کہ آ بزگ دبوجا شریں ورگے وارت نہ کنت۔ ای شوم و شانزدہیں مہنگائی، پدا مئے ملک، پدا مئے ملک، آ بھی پدا تربت، ای ڈنی ملکاں تو برو ہر جاگہ آفر لگتگ انت۔ ساری قیمت لکھتا انچو، رمضان آفر قیمت دور داتا۔ رمضان ہما احترامانی کہ راست انت۔ یعنی اگر غریب چی غریب ترین مردمی روتیں رمضان آ بالکل خوشحال بی ہما دکانا، ہما سپر مارکیٹ توکا۔ چیا؟ لکھتا کہ چیزانی نرخ باز جاگہ نیمے نیم نرخ دور داتا۔ یقین بکن یک رندی رمضان ما وت دبئی آتوں، جاگے رش ات، گوشی بیا بھئی رمضان آفر لگتا۔ 5000 والا چیز پہ 250، پہ 300 درہم، یعنی ای وڑ تک، ای وڑ تک بوتا۔ ساری قیمت لگتا 5000، جہل قیمت لگتا 300۔ ای وڑیں گڑا فرق۔ بلے آرا یکے جست کت تر نقصان نہیں، گوشی نہ، ہچبر منا نقصان نہیں۔ رمضان تو برکت کنے، اللہ گڑا تی عزت کت۔ بلے مئے کرا چون انت؟ مئے کرا رمضان ءَ چہ ساری روح افزا ریٹ دگری ات۔ رمضان کہ شروع بو نو آئی ریٹ بدل بوت۔ مئے کرا چاول ساری ءَ دگہ ریٹے ءَ، نو بدل بو۔ پکوڑا والا تک گوشی من نہ کشتہ بے نہیں۔ پکوڑا والا ریٹ بڑھتا، شیر والا، دہی والا، ہر کس کہ آرا والا ہی تو پر کت کنے، درسیں والاہاں یعنی کہ آہانی ریٹ بڑھتا۔ ای غریب بزگ و ہما غریب ہیں۔ زن چی شرا نوک پر بوتا قارون خزانہ ملتا؟ نوک پر بوتا زن چی شرا مطلب چی کہ زرشی کیسگا وسر و مان بوتا؟ یا چی ایشی اکاؤنٹ ءَ پیسہ اتکا؟ یا چی ایشی جیز کیش ءَ پیسہ اتکا؟ تو منی عزیز، چیا من تو چش کنا؟ چیا من تو یعنی سنگ دل بنتگن؟ چیا من تو یعنی کہ ای پیما، ای بس، اچھا رمضان آگے مقصد چیت؟ تاکہ اللہ گوشی تو گژنگ ببو، تاکہ تو بزانے گژنگانی درد چی انت۔ تو تنگ ببو، تاکہ تو بزان تنگانی درد چی انت۔ تو کہ تکلیف بے، سوار نزان پاس شپاد حالا، سوار بالکل نزان کہ پاس شپاد چی حالے۔ اللہ ترا را بھی پاس شپاد کن رمضان ءَ، تاکہ تو بزانے پاس شپادانی حال چی انت۔ نو لیکن مئے توکا ہچ ٹس مس ما نہ باں، ما ہما پیشے گاں بس بدل نہ باں ما۔ تو بہرحال کہ او زکات والہاں خدا را وتی زکات ہم بکشت کہ اللہ شدید ناراض بیت۔ اور ای آیت ہم شمے دیما انشاءاللہ تلاوت کی، بچارت کہ اللہ پاک زکات نہ کشوکانی گوما چی فرمائنگا انت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، ہما مردمانا کہ من مال داتا و زر داتا، والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم۔ ہما مردمانا کہ سہر و چاندی است، یعنی زر و مالش است، اور ای وتی مالا اللہ راہ خرچ نہ کناں، یعنی زکات نہ کشاں، ایشانا دردناکیں عذاب خوشخبری بدے، او منی نبی۔ تو شانا مبارکباد بدے، خوشخبری بدے، بگو جہنم تی واسطہ تیار ہے۔ ایشان ہمی دردناکیں عذاب خوشخبری بدے۔ یوم یحمی علیہا فی نار جہنم۔ اللہ پاک فرمانی، تی سہرا، تئی مالا ما جہنم آسے توکا گرم ترینی، سہر ترینی۔ فتکوی بہا جباہہم و جنوبہم و ظہورہم، اور تئی ما کپت و تئی بڈ و تئی دیما، ای سجینا من پدا ہمے مال سرا داغ دئیں ترا، ترا من داغ دئیں۔ اور من اللہ ترا داغ دا، یعنی من فرشتہ منی ترا داغ دینت، اور ترا گوشگ بیت، ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون۔ یہ ہمیشہ کہ تو وتی واسطہ خزانہ کتگ ات، یہ ہمیشہ کہ تو وتی واسطہ جمع کتگ ات، مرچی بیا وتی جمع کتگین مزہ و طعم و لذت بور۔ تو سک جمع کنوک یتے، سمجھتے نا؟ الذی جمع مالا وعددہ، بس مالا جمع کن، ہر روچ بینکا برو، بھئی منی حساب کش باریں۔ آ گوشی بھئی انچو کن، 10 روچ نگوزی پدا مرچاں و ایپ درات، ہر کا وت وتی زان ایپ توکا چیچکا وقتا بینک منیجری منی سنگتی گوشی چہ من ذلیل کتا۔ تو و زانے تی زر مطلب شی کہ تو نکشتگ ہما، بلے ہر رو کہ بری منی زراں بکن، نو تو مجبور تی گرا کن نا۔ بیچارہ جان جان جان، ابا تی زر انچو کن، تو زان کہ ہم انچو کن تو۔ نو سرگا سرینی۔ مثلاً اگر یک روچے ابوشی 500 کم ہے، چونی 500 کم بو، یاد انت، بلے ہر رو کہ اللہ پاک فرمانی، الذی جمع مالا وعددہ۔ مال جمع کنگے و حساب کنگے شوق انت۔ یک سنگتی ہستے ہنڈی کار ہے، گوشی یک کماشے مردم ہر وقت زر را دے، گوشی ما ہر وقت ایشی ٹرائی کتا، زرانا ما کدی 500 کدی 1000 مان کتا، گڑا حساب برابر گوشتے برابر۔ یک روچی ما 500 مان کتا، اب بھی کم زرم بیچارے بارے کم کہ منی، بلکہ میں حساب را دوں۔ گڑا ایشان نو حساب کتگا، ارے بچا 500 و کم میں آئی رابر داتا۔ پرواہ وانی، بلے حساب سنت گوشی، حساب سنت۔ سمجھتے نا؟ ای وڑے مردم گوشی پدا دیمے چکر پدا ما 1000 مان کتا، حساب کتگا، سلامت بات برابر گوشتگی۔ یعنی ای وڑے مردم انت۔ کم کہ بو برابر سمجھی، زیادہ بو برابر انچو گل و شادان انت۔ تو مرچی مخلوق ہمے وڑ انت۔ صرف زر بینک ایر کنگ نام کتا وتی آبادی وتی سیری۔ اللہ قرآن توکا فرمائنگا انت۔ سمجھتے نا؟ قیامت تک کہ من ترا تباہ کی نگوشی، اے منی زر منی کارا نیتک، منی مال منی کارا نیتک، منی اے چیز منی کارا نیتک، من برباد بوتو۔ ھلک عنی سلطانیہ، منی سلطانیہ، منی زر، منی مال، منی جاہ، ہچ منی کارا نیتک۔ چیا کارا نیت؟ تو اللہ حکم پروشتگ ات، اللہ حکمان تو پروشتگ ات۔ تو منی عزیزاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائت، یہ حدیث گوش دارت انشاءاللہ، یہ حدیث گوش دارت۔ اللہ رسول چی فرمان کت؟ من آتاہ اللہ مالا، ہر یکے ءَ را کہ اللہ ءَ مال داتا، فلم یؤد زکاتا، آ پدا وتی مال ءِ زکات ءَ نہ داں، مثل له ماله یوم القیامة شجاعا اقرع له زبیبتان۔ اشی مال یک بلائیں کٹیں مارے ءِ شکل ءِ توکا کہ آئی ءَ را باقاعدہ نشان پر، کٹیں مارے، باقاعدہ نشان کتگیں مارے، اشی مال ہما مار ءِ شکل ءِ توکا تبدیل بی۔ اللہ موسیٰ علیہ السلام ءِ لٹ ءَ را مارے کو، گڑا اللہ تئی زر و مالاں پرچہ مار کت نہ کن؟ اللہ کت کا، قادر ایں۔ تئی جند ءِ زر ءَ اللہ مارے کنت۔ یطوقه یوم القیامة، نوں ہمے مار اشی گٹ ءَ لوپ کنگ بیت، توک کنگ بیت۔ ثم یأخذ بلحزبتین وبشدقیه، نوں اشی کلاگراں، اور اشی مطلب اشی کہ پوریں، اشی پوریں ترتیب ءَ دیمے شکل و کلاگراں درساں گیت ہمے مار۔ اے مردماں سرا لوپ ایں مار۔ ثم یقول، پدا گوشی، انا مالک، انا کنزک، من تئی مال اوں، من تئی خزانہ اوں، من تئی مال اوں، مرچی من مار اوں۔ لام رے ءِ توکا بدل بی۔ مرچی آ کہ تئی مال ایں، باندا تئی مار بی، یاد بدار۔ براہوئیانی مار نہ گوشی، براہوئی مار بچکی چکا گوشی، مار مسونی، بزاں من بچکی بوتا۔ مئے کرا مار ہمیش ایں کہ براہوئی گوشن دوشا۔ تو قیامت ءَ اللہ پاک تئی مالا دوشائی کنت، تئی مالا را ماری کنت۔ خدا ءِ قسم، قرآن کہ گوشگا ایں گڑا ضرور کنتی، اللہ گوشگا ایں ضرور کنتی۔ اشی ءَ چہ بعد اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ پہ گریوگیں چمی ءَ قرآن ءِ آیت تلاوت کت۔ اے حدیث ءِ گوشگا چہ بعد فرمائنتی، ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير۔ آ مردم دلا گل مباں کہ اللہ ہمارا مال داتا، نوں ما بخیل باں، اللہ ءِ راہ خرچ نہ کناں، یعنی زکات نہ دیاں۔ اے مال اشانی واسطہ سک برا انت۔ اے گل مباں کہ مال مئے واسطہ خیر ایں، اشانی واسطہ شری نہیں، شری مال ءِ توکا۔ اللہ پاک وت فرمائنگا انت، اے مالا ما اشانی گورے لوپ کئیں، اشانی ہمے بخل ءِ وجہ چہ قیامت ءَ اشانی گورا لوپ کئیں۔ او پوری دنیا ءِ میراث منی آں، پر تئی مالا من اللہ پاک فرمانی حاجت نہیں، تئی دنیا منی ایں، تئی جند منی ایں، تئی مال منی، تئی بستگیں بلڈنگ، تئی لوگ، تئی پوری شہر منی، اے پورا ہرچی تو دنیا گندے درو اللہ گوشی منی۔ اللہ اگر بلوٹی پوری دنیا کا سکن توکا عالمی را بردمے ویران کنا دار کئے داری؟ سوال پیدا نہ بی کہ ہر یکی داشت بکنت۔ تو وقتی کہ اللہ ترا سہر داتا 7.5 تولہ، یعنی کہ بلوچی 26 مسکال باں، 26 مسکال سہر اگر یکے ءَ را است، سال پورا بو، نوں اے سہرانی زکات کشگی، چاہے تو اشانی زرے سر زکات کشے یا سہرے جندے دیے، مثلاً تو زان کہ تئی یک مسکالی سہری زکاتی مسکالی انگشتری تو دا، یا دگہ ترا آری ہستیں یک مسکالی کہ مثلاً دگہ والی ترا است، تو آر چست کو زکات جاگہ دا، یا کہ تو شتو کشاری تو زر دات، تو ہر صورت تا یعنی زکات ادا بیت۔ اور زر وڈارے کہ زر آئی زکات ادا بیت، ادا کنگی۔ یعنی وتی زرا را تقسیم 40 کن تر زکات وت دیما ظاہر بیت۔ تو یعنی ہچ گنجائش نہیں زکات نہ کشگے۔ یکی بوشی من زکات نہ کشی۔ تو لیکن ای گپا یاد بدارت کہ زکات، مثلاً یک مردمی ار دنیا لوگ استاں، کرائے سرایاں، بازیں گاڑی استاں، سواری استعمال ہے، یا زمین نہ کپتگی آئی انچو ایرن، ایشان زکات پر نہیں۔ تئی 50 دکان بباں یا 100 دکان زکاتش پر نہیں۔ دکان کمائی ار زکات پر۔ تئی لوگ ہمینچو کہ کرا کے جمع بی نو سالا بچار زر چیچکو آنا زکات پر۔ اے وڑ کہ بی بی کہ دکان قیمت لکھ ایں، ایشی قیمت 50 لکھ ایں، ایش کروڑ ایں، ایشانی زکات، یعنی اگر یکی بکشی گڑا بزاں آئی وڑ نزانتا۔ زکات ہما چیز سرا ایں کہ ترا بہائی نیت گونے، صرف زر و سہرا چہ علاوہ۔ زر و سہر ہر وڑا زکات آئی کشگی۔ لیکن اگر ترا را مثلاً یک ہیرا یا انگشتری است، ہیرا سٹی ترا است، آئی قیمت 10 کروڑ ایں، ہچ زکاتی پر نہیں۔ چیا کہ ہیرا را زکات پر نہیں۔ ہاں، اگر تو بہائے نیت کت، بیا ہیرا بہائی انت، سمجھتے نا؟ نوں آرا زکات پر۔ ترا موبائل ہی گوں استعمال ہے، یقینا صداں زکات پر نہیں۔ بعض مردم گوشی گدانا زکات پر، دوچی، نا، نا، ہچ آرا زکات پر نہیں۔ وقتی کہ تو بہائے نیت کنے، نوں آرا زکات پر۔ ترا زمینی اس برائے فروخت، دکانی اس برائے فروخت، نوں آرا زکات پر۔ کوچی اس برائے فروخت، نوں زکاتی پر۔ لیکن اگر تئی کوچ روگا، کوچانا زکات پر نہیں، ہما کمائی نا پر۔ ہرچی کہ تو کمائنے سال پورا بھی زکات۔ لہذا ای چیزاں مردم بفہمیت۔ زکات کشگ یعنی انچو مشکل نہ انت، باز آسان انت۔ اور دنیا توکا تو بچار، انو تو یک کٹگی ورے، آئی بلائیں چمڑائی، آئی تو پسانہ دیے، دور دیے، آ زرانہ تو خرچ کتا صرف آ توکے مجگن تو ورے۔ سمجھتے نا؟ دگہ انچی چیز باز ہستے جو آئی توکے مجگ انچکی نہیں، بلائے جند بلائی، لیکن تو آئی زران پورا دیے۔ نو تو ای بلائیں کٹگے سجئی صبرے چمڑا دور دیے۔ چیا تو گشے ای منی ورگے کہ نہیں؟ ہمیں پیما تی زکات زر تئی ورگے نہیں۔ ای تئی واسطہ حرام انت۔ ای بزاں تی ہما کٹگے، ہما صبرے چمڑا خون انت۔ نو آ کہ زکات نہ کشی، بزاں آ ظالم کٹگا گوں آئیے گوں کٹگ گوں پوستا ورگا انت۔ ظاہر ہے نو اشرا چون کرے۔ یکی کہ ای وڑ بھی تو شڑے تو زنا گوشنگی ہے، تو زنا ورگ پہ چم ندیستا، تو زنا کٹگ پہ چم ندیستا، کٹگا کے گوں پوستا ہوا؟ آ بزاں ظالم ورگا انت چیا؟ ہما ایرانی قصہ وڑا۔ گوشی یک ہوٹل یا ساک ورگ سوچا کتا۔ ہر یک لنکے و پاد ات۔ ایرانی مرد زمباد ڈرائیور انت، ای پاد نے۔ سنگتی اگو گوشی تو چون شم ورگ آئے؟ شی اچھی انٹرنیشنل جوابی دات۔ شی پول دادا مران کے ورانش۔ او، پول دادا مران کے ورانش۔ من زر داتا میری کے ورینی۔ او، پول دادا۔ وسرا وت منی دیما نیت کگا، من زر روگی۔ پول دادا مران کے ورانش۔ نو ما ہمیں وڑا۔ سمجھتے نا؟ ما گوشاں کہ مارا کہ مال رستا، اینو میں دل پیگی، اینو میں بس تجوری توکائیں۔ ما مرتم بھی اشی، ما مطلب اشی کہ زکات در میں۔ اور اللہ بھی مارو شمارا چون ذلیل کتا، یقین بکن ما گل مما کہ ما خوشاں۔ ذلیل و خوار ما و شما، یقین بکنے۔ چہ تو ذلت تر مردم کدی بھی مبات۔ تو بہرحال زکات وتی بکشے، ای غریب مسکیناں و خاص کر دکانداراں خدا دوستی وتی رمضان سستائی بکنت۔ پورا 11 ماہ تک شما کمائتا، نو ای ماہ کمکی وتارا نرم بدارت اور وتی ملازمانی سرا رمضان ماہ احسان بکنت، نیم بیل کار بگرت، رمضان آہانا گیشتر کمو بدیت، تاکہ رمضان وتی خوشیاں توکا گوں شما شامل بباں، عیدی پیداکیں۔ پدا عیدا وتی تو چکانی گوں گل آ بھی گل بہ بی۔ تو بہرحال اللہ پاک مارو شمارا زکات کشوک بکنت اور ضرور ضرور ہر یکی کہ اللہ را مال داتا وتی زکاتاں بکشے، ورنہ باندا قیامت باز خطرناکیں۔ یقین بکن تباہ و برباد بے روے۔ قیامت دور، دنیا توکا تباہ بے۔ دعا کنت اللہ پاک جب تک مارا زندہ کن اسلام سر زندگی عطا بکن اور دعا کنیں مدارس اللہ آباد کامیاب فرمائنات، عبداللطیف جان، عبیداللہ جان اللہ کامیاب فرمائنات، بھائی عبیداللہ بہادر دبئی والا، سمیر احمد نقشبندی، عبداللہ عطاء الرحمن خارانی، عرض محمد ایرانی، اللہ شاہ آباد کامیاب بکن۔ اور دعا کنیں مخیر حضرات معاونین اللہ آباد بکن، کامیاب بکن، جملہ مشکل پریشانی اللہ دور بکن۔ اور یک لوگ والے پریشان ہیں اور دگہ یکی مطلب وامدار سک پریشان ہیں، دعا کنیں اللہ نی مشکلاں حل بکن۔ اور دعا کنیں اللہ پاک یعنی آن کے رشتہ نہ بوگا، پریشان، اللہ نی رشتہ پریشانی مشکلاں حل بکن۔ اور ہر کسارا وام پیر چیز مشکلاں، اللہ درسانی مشکلاں، بیماران اللہ شفا بداں۔ ما شما ہمینچو مردم اتکگ، اللہ مارا درسینانی مغفرت بکن۔ ہر کمے بیاناں گوشداری، اللہ آنی مغفرت بکن، اللہ آنی بھی مشکلاں حل بکن۔ دعا بکن اللہ پاک ما مے شمی رمضان وشی وڑی توکا اللہ پاک گوں مقبول و قبولیت گوں اللہ پاک مارا شمارا عطا بکن۔ وما علينا إلا البلاغ، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.